سب پاکستانیوں کوں محبت بھرا سلام۔ سئیں آفتاب چغتائی دا مدینہ منورہ توں۔ ہک سئیں دلی دعا کہ اللہ پاک عمران خان کوں سلامتی ݙیوے۔ اے مختصر جئی ویڈیو ہے، اللہ پاک عمران خان کوں سلامتی ݙیوے۔ اور میݙا پاکستانی میڈیا واسطے ہک پیغام کہ کجھ شرم کرو، کجھ حیا کرو۔ اساں ہک مزدور لوک ہیسے تاں اساں ایں حکومت کنوں اور ایں بندے the performance کنوں مطمئن ہیسے۔ کیوں ملک دے وچ افراتفری دا ماحول بݨی پیو؟ کجھ شرم کرو، کجھ حیا کرو۔ اڄ ہر بندہ ایں چیز کوں سمجھدے کہ اے نواز شریف تے زرداری کل کیا آکھیندے ہن، انہیں اقتدار دے وچ پچھوں کہ کیا کیا اساݙے ملک نال کیتے۔ اڄ ݙو ہک کجھ تھی ڳئن تے کیڑھی جمہوریت کوں کوئی خطرہ کائنی۔ الحمدللہ اساں غریب مزدور لوک ہیسے، اساں سمجھدوں۔ عمران خان نے شعور ݙتے عوام کوں۔ اڄ اے ݙیکھو، اے غریب لوک ہن، ایں چیز کوں سمجھدن اور اونکوں سپورٹ کریندن۔ تے اے تساں پڑھے لکھے لوک تھی تے تہاکوں شرم نہیں آندی، تساں ملک دے وچ تباہی پھیلائی ٻیٹھو۔ کیا بھائی بھراوو، تساں مطمئن ہیوے عمران خان دی حکومت کنوں؟ مزدور لوک ہن، مزدور لوک کہ بھائی اے ہک مطمئن ہن اور دعاواں ݙیندے کھڑن۔ پاکستان دی قدر کرو۔ تساں کوں قدر دا پتہ پردیس دے وچ جیڑھے پردیسی ہن، انہاں کنوں پچھو۔ اساں پردیس گزریندے پئے سے، اساں کوں ساݙے ملک دی قدر دا پتہ ہے، اساں کوں ساݙے ملک نال پیار ہے، ساݙی جان وی حاضر ہے ساݙے ملک دے اتے۔ کجھ تاں شرم کرو، جیڑھے لوک ٻیٹھو اچے دفتر دے اے سی اچ ٻہہ تے کہندے ٻیٹھو کہ تباہی تھی ڳئی ہے، مہنگائی تھی ڳئی ہے۔ اساں اگر مزدور لوک برداشت کر سڳدوں تاں او کیڑھی موت پوندی ہے۔ السلام علیکم۔